مذهب بنيان پرستو جی ادھر سے اندر جانا چاچا دے پخ پوانے معذور دے دا چ دے کرن دا بائک کیا کہے موٹر سائیکل نہ دار اکثر ساز کر لزبن ندی سر اعظم خان چاچا کیسے ہیں اپ ٹھیک ہے کام کیسے ہے اچھا بس گزارا چل رہا ہے گزارا ویلکم نام کیا ہے اپ اختر بٹی اختر بٹی کتنے ٹائم سے یہ چلا رہے سال ہو گیا ایک سال ہو گیا اچھا اچھا انسان خوندری سی بن گئے لو مذہب انسانیت دے محبت لو یا سجدہ دا وی مذہب انسانیت دے محبت لو یا سجدہ دا چی جانان پو کیو سیگی ہم حغا زمان کا بدا سپتے بہغے نیم کا مسجد یا پتھان